اڃا ڪيترا ڏنڀ ڏيندينء ادائين بابا کي؟ ڀلو اٿئي ته صبر ڪري ويهي رهه. اهڙو ڇا ڪيو آهي مان ادي؟ نه ڏينهن ٿي ڏسين نه رات ٿي ڏسين. جهڙي مهل ڏس اهي طعنن جا تير اڀا ڪيون بيٺي آن. اڃا ڇا ڪندينء؟ ادائين بابا جا ڪنڌ جهڪائي ته ڇڏيا اٿئي. هاڻي ڀلا ڪيرائڻ جو ارادو اٿئي ڇا؟ ادي توکي آهي مون سان ساڙ، سو پئي سڙ. هاڻي ٻي ته ڪائي ڳالهه ناهي. مان ڇو سڙندس؟ ڪهڙو تون سون پائي ٿي گهمين جو مان توکان سڙڻ لڳس؟ سٺو اٿئي ته پنهنجا لڇڻ سڌار، نه ته ڏاڍو خراب ٿيندينء. مون کي ڇڏ، تون پنهنجا لڇڻ سڌار، مان توکان وري به چڱي آهيان. هاڻي گهڻي ڄاڙي نه هڻ، عزت سان هل ماسي مراديء ڏي. ته اهو ٻار ڪير آهي؟ ٻار؟ ڇا جو ٻار؟ ڪنهن جو ٻار؟ هي ڳالهائين ڇا ٿي هان؟ ڏس ادي، اهو الزام هڻي مون کي بدنام نه ڪر. اهي الزام نه ادي شمع ڪانه پئي هڻي، سڄو ڳوٺ ٿو چوي، حق سچ جا نعرا ٿو هڻي سڄو ڳوٺ. تون ڀيڻ آهين هان، توکان ته دشمن به چڱا. ناهيان مان اميد سان، اهي ذهن مان ڪريل ڳالهه. ڪڍي ڇڏ. گهڻو هاڻي ضد نه ڪر. جي گهڻو ضد ڪندينء نه ته هن ٻار سان گڏ تون به مارجي ويندينء. سٺو اٿئي ته ماٺ ميٺ ۾ هل ته اهو ٻار ضايع ڪرائي اچون. ڪوڙ ٿا ڳالهائين ماڻهو، ڪوڙا آهن ماڻهو. ناهيان مان اميد سان. اها ماسي بنادي وتي ٿي سڄي ڳوٺ ۾ هوڪا ڏيندي، ڪوڙي ڪنهن جاء جي. ڳالهه ٻڌ سدوري، جي تون پڌري ٿي وئينء نه ۽ ان ٻار کي تو جنم ڏنو ته نه تون بچندينء نه ئي اهو ٻار بچندو. ته ان کان سٺو اٿئي ته ادا ۽ بابا جي عزت جو خيال ڪر ۽ اهو حرام ٻار ڪڍي ڦٽو ڪر. ڇو نه ٿا جيئڻ ڏيو مون کي؟ ڇا ڪيو آهي مان؟ نه توهان مون کي جيئڻ ٿا ڏيو، نه وري نه وري الله مون کي ماري ٿو ته منهنجي جان ڇٽي. آخر مان اهڙو ڪهڙو گناهه ڪيو آهي جنهن جي سزا مون کي هيئن ٿي ملي؟ ڇا ڪيان مان؟ اهي بار بار هر وقت مون کي تير ٿا هڻو. مان ڇا ڪيان؟ مان ڪهڙو ڏوهه ڪيو آهي؟ يا الله! الله منهنجي مدد ڪر، مون تي رحم ڪر. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.